و عبادت، واعلم ان العبادة منقسمة الى ثلاثة اقسام۔ او ہمے عبادت یہ سہ حصہ تہا تقسیم ہے۔ اولها قلبیہ، اولی ہما انگو انسان اعتقاد دلا تعلق داریت، و اجلها و اعظمها اعتقادیہ، کہ انسان اعتقاد گو۔ وهي خمسة انواع، پنچ قسم ء تقسیم۔ الایمان باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر۔ اللہ ء ذات ء سربرا ایمان آرگ، اللہ ء مخلوق ملائک، ملائکانی منوک، ہما کتابانی کہ اللہ شہ آسمان دیم پہ زمین انسانانی ہدایت ء واسطہ دیم داتا، ہما کتابانی سربرا یقین کنگ و ہما رسولانی کہ اللہ وانا برگزیدہ کو دیم the مردمانی ہدایت ء واسطہ رسولانی منگ و قیامت ء روچا اللہ ء بارگاہ عدالت ء پیشی بصورت حساب و کتاب ء ہما عدالت ء پیشی ء منگ و آئی سربرا یقین۔ اللہ پاک فرمائنی، الذین یؤمنون بالغیب۔ منی بندہ ہما ونت منا نہ دیستگ انت، بغیر گندگ ء ایمان آورتگ انت۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ ہر ہما احکام و مسئلہ بصورت کتاب شہ آسمان دیم پہ زمین اللہ نازل فرمائنتا، رسولان آوانی سرا ایمان آ و ہما منوکین انسان کہ رسولانی پدا گتتن آوانی ایمان۔ کل آمن باللہ، ہر یکی شیشان ایمان آوانی با اللہ ذاتا و ملائکانی و اللہ آسمانی کتابانی و اللہ دیم داتگیں رسولانی۔ فرمائن، لا نفرق بین احد من رسلہ، باقی ایمان آرگا ہچ رسولی فرق و تمیز ما نہ کنن، درستینانا منن۔ والذین یؤمنون بما انزل الیک، ہما کسانی کہ یؤمنون، آ ایمان کار، ایمان آوانی اعتقاد بما انزل الیک، اے نبی پاک محمد رسول اللہ، وما انزل من قبلک، شہ تو ساری تر ہرچی کہ نبی و آسمانی کتاب بوتگ آوانی سربرا ایمان، وبالآخرۃ هم یوقنون، قیامت روچے عدالت کہ لگی تنائی سربرا یقین۔ قیامت روچ عدالت لگی پہ حساب کتاب آئی سربرا یقین۔ چونی یقین است؟ ہمیں شمے دور ہیں، یقین است؟ تو یہ گندگی درست ہمیں وجہ بہ کہ یقین نہیں نا۔ یکی را پورا یقین اللہ عدالت تا کوشتی حساب کتاب خاطرہ۔ چون گندگی؟ پسی وتی زاگا را چے گوشی؟ صوبا کہ شہ گسا در کائے، شپا پدی کائے، روچا ہرچی کرتگئے، درستانی حسابا منا بدئے۔ یک روچے زاگا دلا داران کو، کجام دا گپے جتا، کجام دا کارے کرتا، نیکیں یا بدیں، درستانی حساب پسا را دئیگی۔ شفاعت ہمیشانی حسابا پسا را دا کہ پلان پلان کار من کرتا، پلان گپ جتا۔ دومی روچا، سیمی روچا، آخرا شی پس، تئی عجیبیں سوالے۔ یہ درستیں روچا گڑا من انکا زانت کنیں کہ من چی کرت، چی گپے جتا، چی کارے کرتا، چی حالتے، انکا گو من نبی۔ چون ندانی تا حساب صبح شام، پس چو می دانی تو عمر تمام۔ شوہازگ، یک روچے صبح تا شام حساب ءَ تو دات نہ کنے منی دیما۔ گڑا پورے عمر ءَ 40 سال، 50 سال، 60 سال، 70 سال، 100 سال تئی عمر بہ بیتن۔ اللہ پاک ءِ عدالت ءِ دیما اکسے مزنیں مجمعے ءَ گوں تو چون حساب ءَ دے؟ پہ ہوش پادگ ءَ ایر کن، پہ ہوش گپ بجن، پہ ہوش بور، خیال کن کہ ایشی پشتا مزنیں حسابے است۔ مروچی اردو ءَ چیشی کھاؤ پیو، کھاؤ پیو پکڑائی مت دو۔ ہاں، ہمے گندگی درست ہمے وجہ ہے نا۔ یقین نہ اِنت۔ اللہ تعالی یقین کنگ ءِ توفیق عطا۔ والثانی قالبیہ، عبادت ءِ دومی قسم چے اِنت؟ قالبیہ گوں انسان ءِ قالب و بدن ءَ تعلق داری۔ اثر ءَ گوں دل ءُ اعتقاد ءَ اتاں، گوں بدن ءَ تعلق داری۔ یعنی ادب بجاوری ءِ یک طریقے ایش اِنت کہ گوں انسان ءِ بدن ءَ تعلق داری۔ واصلها واساسها بدنیہ۔ بنیادی طور ءَ اصل ایش اِنت گوں بدن ءَ، وہی اربعۃ انواع، چار قسم ءَ تقسیم اِنت۔ الصلاۃ، یکے نماز اِنت، والصیام، دومی روچگ اِنت، والحج، سیمی حج اِنت، والجہاد، چارمی جہاد اِنت۔ حج و جہاد ءِ تہ انسان ءِ بدن بھی استعمال بی اور مال ہم استعمال بی۔ نماز ءِ بارہ فرمائینت، ویقیمون الصلاۃ۔ یک جائے فرمائیں، واقیموا الصلاۃ۔ نماز ہما عبادت اِنت کہ گوں انسان ءِ بدن ءَ تعلق داری، بدن استعمال بی۔ اور روچگ ءِ بارہ آ ہم گوں بدن ءَ تعلق داری۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ہنچو کہ گوستگینانی سربرا روچگ فرض بوتاں، اے امت ءَ او مومنان، شمئے سربرا بھی ہما مطابقا روچگ فرض ایں، تو لہذا یہ گوں بدنا تعلق داریت ایں۔ حج گوں بدنا تعلق دارے۔ فرمائیں، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ شدا تہ بیت اللہ روگ ءَ اور شہ بیت اللہ واپس تہ گس آیگ ءَ، اے ہر دکیں رہانی خرچ آئرا بہ بی۔ آ دنہ چیزے روچ کہ آئرا لگی حج ءِ احکامانی ادا کنگا، آ دنہ خرچ نان و نفقہ آئرا بہ بیتیں۔ اور رہ ءِ روگا دگہ تنگی و ترشپی و رکاوٹے نے، و باوجود ایشرا اے گنجائش ءَ اے حجا نہ رو۔ فرمائیں، ومن کفر، کفر ءِ لفظارا، تو گڑا ایشی معنی ایش انت کہ آ انکار کنگ و کفر کنگا انت۔ و اللہ غنی انت، شاہی شی حجا اللہ غنی و بے پرواہ انت۔ و جہاد ءِ بارہ ءَ فرمائے، وجاہدوا فی اللہ حق جہادہ ہو اجتباکم۔ ادا بھی انسان ءِ بدن استعمال بیتیں۔ دشمن یکے ظاہری، یکے باطنی۔ ظاہری ایں دشمن دنیا ءِ کفار کہ مجاہد آئی مقابلہ ءَ کاں۔ ظاہری ایں دشمن انسان ءِ نفس شیطان، اے باطنی ایں دشمن انت۔ نماز ءِ صورت ءَ باطنی ایں دشمن ءِ مقابلہ کنگا انت۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ ہما مردمانی کہ ظاہری ایں دشمن ءِ مقابلہ کناں یا باطنی ایں دشمن ءِ مقابلہ کناں، اللہ ءِ رضا ءِ خاطرا، تو فرمائیں آوانی رہنمائی ءَ را بصورت ہدایت و رہ پیش دارگ اما کناں۔ والثالث ہا مالیہ، عبادت سیمی قسم آ عبادت مالی انت۔ گوں انسان مالا تعلق داری۔ اصل مروشی شہ موضوع عبادت مالی ہے۔ افضلها الزکاة۔ عبادت مالی ہما انت کہ انسان وتی کمائینتگیں مالا را اللہ رضا خاطرا خرچ کنتش۔ خرچ کجا کن؟ اللہ ذاتا را کہ شاہی مالا فائدگے برسی، ورگ صورتا، پوشگ صورتا، زیب و زینت صورتا، سواری صورتا، تو اللہ را ہچ فائدگی نہیں۔ اگر شاہی مالا ورگ صورتا فائدہ رسی، نوشگ صورتا فائدہ رسی، سواری صورتا فائدہ رسی، سکون و آرام صورتا نندگ فائدگ رسی، لذت گرگ، زیب و زینت، یہ تو وتی وڑے انسانی را دئیگ۔ تی وڑیں انسانی فائدہ چست کنگا انت۔ اللہ را تو فائدہ رسگا نہیں، صرف اللہ حکم فرمان برداری مقصد انت، یعنی اللہ ادب بجاہ کارے، مال خرچ کنگ صورتا خرچ کجا کنے؟ وتی زندے وتی ہم جن انسان را دئیگے۔ بس اللہ مہربانی کہ تی ادب بجاوری ہمیں طریقہ ہم قبول کن۔ وہی اربعۃ انواع، و یہ چار قسمیں تا تقسیم ہیں، فرضیۃ و نفلیۃ۔ مال خرچ کنگ ءِ کہ ادب بجاوری ءِ طریقہ ہیں، یہ بعض وقتا فرض صورت بھی، چو کہ زکوٰۃ۔ مردمار مال بو، سال آئی سر برا گوست، تو زکوٰۃ فرض ہے۔ یہ فرض صورت۔ شہ فرض صورت علاوہ خیرات و صدقات کن، یہ تو نفلی ہے نہیں، فرضی ہے نہیں۔ ٹیم مقرر ہیں، حد و بند مقرر ہیں، ہمودا خرچ کنگ آو مقرر ہیں۔ باقی خیرات نفلی ہیں، آئی ٹیم وقت مقرر نہ، آئی انداز و نصاب ہم مقرر نہیں۔ شہ وتی نیمگا تہ مقرر مکن۔ اور یک صورت تا مال انسان حج سفر تا خرچ بھی، و یک صورت تا انسان مال جہاد تا بھی خرچ۔ اللہ فرمائے، ومما رزقناهم ينفقون۔ منوکیں بندہ، ادب والائیں بندہ، اللہ ادب بجاوری کنوکیں بندہ، مال صورت وتی اللہ ادب بجا کارنتیں۔ مما رزقناهم، ہما چیزیا کہ من اللہ ونا رزق داتا۔ یہ رزق دیگے نسبت تارا اللہ بندان نیمگا نہ کو، وتی نیمگا کو۔ کئے رزق دا؟ خیال نہ کئے؟ گلہ آنا کہ شما کشت زمینا، آوانا شہ زمینا اللہ رودینی یا ہمیں کشوک رودینی؟ سرپد بیت۔ اے کاغذ رسید انت کہ ہمے شمے جیبایاں، ایشان رزق نہ گوشاں۔ مسئلہ سرپد بہ بیتیں۔ اصل رزق ہمائیں کہ شہ زمین پیدا بیت۔ اللہ پاک فرمائنی، افرأیتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ بیایت خبر دیتیں، ہمے کہ شہ زمینا گلہانا رودینی، آیا شما و کہ ایشانا رودینت یا من اللہ رودینی؟ شما زیادہ زیادہ کمال کنت، گوکان جگ کنے، لنگارا بندے، سوندے بندتے، گلہانا زورے، پیلکے تا مان کنے، ہمیں سندے تا یک یکا دور دے۔ پیش کشگے طریقہ ہمیش اتیں۔ گڑا بسم اللہ الرحمن الرحیم ون۔ مارے مرغے مورے، یا اللہ ترکینے گے، مارے مرغے مورے شیشی فائدہ زوری۔ اللہ ایرا ترکین خیر و برکت دے۔ شمیشی رزق و روزیا کہ بندہ وا صحت جوڑ بو، انسان طاقت بو، شمیشی سکون بو۔ مگہ مروچی کشے طریقہ تبدیل بوتگا۔ بجائے گوکیا مشنری ایگیں، او مشنری اے وقتا کہ کشیتے زبانا بجائے بسم اللہ ہا دژمان در کیت، ہن غلطیں گپ در کیت، اے کشگے تائیں، اے رزق و روزی کہ در کیت، گڑا ایشی استعمال صحت ء نہ بی، بیماری ء بی۔ ہمے روزی پدا گڑا ترا اسپیتال ء سر کن۔ ہمے روزی ء پدا انجام ایش بی ترا قبرستان ء سر کن۔ تو بہرحال اللہ پاک چے فرمائنی، شما چیزے کہ من رزق داتا، یعنی من پیدا کرتا، رزقارا شما پیدا نہ کرتا۔ اگہ زمیندار گوشی، گلانی رودینوک منو، ترا ہر وقت ضرورت ہیں، موسم چیئے انتظار نشتگے؟ ترا ہر وقت ضرورت ہیں، بر کش، در کن بور، انتظار آئے، ہما وقت ہے۔ زیادہ یا زیادہ تا گلہ زرتے زمین تا کنڈ کرتے، تی کمال تو ہمے بو۔ نو بیا دیمی زور جمالے نا۔ توئے زمیندار یا منو، توئے کاشتکار یا منو، توئے ایشی رودینوک یا منو۔ أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ اگہ تا گوشے کہ من رودینوکنے، گڑا ہما تیارینانا من تی برین انت بیا آوانا دار۔ ہما تیارینانا پہ ضائع بوگا میل، اگہ ہست ترا وسے۔ تو لہذا فرمائیں، ومما رزقناهم ينفقون وفي أموالهم حق معلوم۔ مالانی تہا ایشانی حق مان انت نا، ہما کہ اللہ مقرر کرتا، قرره مالک المال الحقیقی، ہما حقیقی این مالکا مال مقرر کرتا، للسائل والمحروم۔ سائل ہما مسکین کہ کئیت، وتی حاجتا پیش کن کہ من یہ ضرورت مند۔ و محروم کئے؟ ہما کہ وتی گپا گوشت نہ کن۔ شرمئے وجہ، لجئے وجہ، حیائے وجہ، آ وتی گپا را تی دیما گوشت نہ کن۔ انچو کہ سائلا دئے، ہما کہ سوال نہ کن، شاہی حالت معلوم بیتن کہ یہ حقدار ہیں، یہ بے وس ہیں، یہ غریب ہیں، آئرا دئے۔ اللہ پاک فرمائے، انما الصدقات للفقراء والمساکین۔ یہ صدقات ہے فقیر و مسکینانی، یہ حق جوڑ بیتیں۔ فقیر یک بیلمی آرت است، و مسکین ہما یکی بیلمی ہم نیست۔ مسافریں، یہ وقتی دست خالی ہیں، ہچی نیست۔ آئرا دے و فرمائن، للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقون من خير فإن الله به عليم۔ فقیر ہما انت کہ مسکیناں کمائنت کرتہ نہ کننت۔ صحت برابر نہ انت، دست و پاد برابر نہ انت، عمر ءِ تقاضا نہ انت، کماشی ءِ دور انت، کمزوری ءِ دور انت، یا عاجزیں بے وس، بیوہ و جنوزان انت، ضعیف و کمزور انت۔ اے بیچارہ حقدار انت، ایشی خیالداری ءَ۔ اے کمائینت نہ کنت۔ و باز مسکین و غریب ہما انت کہ آوان بلے آ کمائینن، مگر آ قید و بندانی تہا۔ الذين أحصروا في سبيل الله، اللہ ءِ رہ ءِ تہا بند انت۔ طالب العلم ہم مدرسہاں واننت، آ کمائینت نہ کننت، صحت برابر انت، جسم برابر انت، طاقت برابر انت، مگر آ اللہ ءِ راہ ءَ تعلیم ءِ حاصل کنگا آ بند انت۔ آ جیلی ءِ وڑا انت۔ اساتذہ سبق داں، آ جیلی ءِ وڑا انت۔ آ بند انت، ڈنا درات نہ کن۔ آ گمے قرآن ءِ تعلیم ءَ، گمے دین ءِ احکامانی تعلیم ءَ کہ وت حاصل بکن یا دگر ءَ رداں تعلیم، تو لہذا یہ حقدار انت کہ ایشانی دست سلامت، پاد سلامت، چم سلامت، اعضا سلامت، مگر یہ ہما قیدی ءِ وڑا انت۔ یک مردمے دزی ءِ نام ءِ سرا قید انت، قتل ءِ نام ءِ سرا قید انت، بدمعاشی ءِ نام ءِ سرا قید انت۔ ارے یہ اللہ ءِ قرآن ءِ نام ءِ سرا قید انت، اللہ ءِ دین ءِ نام ءِ۔ و لا يسألون الناس إلحافا، چو کہ ایدگہ فقیر پنڈوک لچنت و کپاں، ہے منا بدئے کہ من غریب، من بے وس۔ یہ کہ قرآن ءَ بند کرتگاں، یہ ایدگرانی وڑا چو کہ بلچیت، بلوٹی، یہ وڑ نہ انت، لچگ و کپگا۔ مگہ مردمانی مزاج ایش انت کہ کسے کہ نہ لوٹی، آ گوشی بھائی اے سیر انت۔ اللہ پاک فرمائنی، اے وڑ مکنت۔ مدینہ منورہ یک جاگہے مسجد ءِ تہا تنی وقتی ما نشانی ہستنت، حجاج کرام شتہ حج کرتگاں، اگہ بازے را واسطہ کپتا و پیش داشتگاں، گوشی اصحاب صفہ آنی جاگہ ءَ، اے ہما وطن کہ اللہ ءِ نبی ءِ طالب اتاں، سبق ءَ ونت۔ مدینہ ءِ مردمان ایشانی خیال ءَ را نہ کو۔ ہمے آیات کہ شمئے دیما ونت، اللہ اے آیات نازل کو کہ اے کہ اللہ ءِ راہ ءَ بنداں، مردمان ءَ نہ لچن، نہ کپن، نہ لوٹاں، آیا شما ایشان ءَ چے سمجھتگ؟ منی محترمیں برادری و براسان، منی ماس و گواران، خدائے قسم منگ ءِ دور ات آ زمانگاں۔ مروچی ضد ءِ دور انت، مروچی کینگ ءِ دور انت، مروچی حسد ءِ دور انت، مروچی سرکشی و نافرمانی ءِ دور انت، آ روچا فرمان برداری ءِ دور انت۔ شہ مدینہ ءِ مردمان ہمے غلطی بو، طالبانی خیالداری اش نہ بو۔ اللہ آیات ءَ را نازل، للذین احصروا فی سبیل اللہ۔ اے کہ دومی پنڈوکانی وڑا اے نہ لچنت و نہ کپاں، آیا شما ایشانی خیال ءَ نہ کنے؟ شمئے مقصد چے انت کہ اے سیر؟ خدائے قسم مسلمانان، گوشی مدینہ ءِ مردمان وتی مچانے ہوشانا گمے ارماگاں یک جاگہ برت، آ و طالب وانگایاں، ایشانی دیما چو درنجت انت۔ یعنی منگ ءِ دور ات۔ وتی غلطی ءَ محسوس کرتن کہ اما غلط۔ مروچی کئے وتی غلطی ءَ منیت؟ ہستیں واجہ، چی اللہ ءِ بندہ ءَ وتی غلطی بہ منی؟ ارے بے دین لنڈو لوپرا چی گلگ کنے؟ صوفی و ملا جان وتی غلطی ءَ نہ منی، طالب جان وتی غلطی ءَ نہ منی، تہجد و اشراق ءِ نفل ءِ وانوک بھی وتی غلطی ءَ نہ منی۔ بہرحال شی آیاتاں ہما عبادت کہ مالی ایں گوشگ بیت، اللہ ءِ خالق ءَ وتی انسان بندہ وتی خالق ءَ ادب بجاوری ءَ، یک طریقہ ہستن کہ مالی صدقہ و خیرات انت، اللہ وتی خالق ادب بجاوری کنت، آئی فرمان برداری۔ شہ قرآن مجید ءَ اے ثابت زکات و شہ جناب نبی کریم تمام گوش صلی اللہ علیہ وسلم فرمانان۔ حضرت عبداللہ ابن عباس فرمائنیتن، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعث معاذا الی الیمن۔ حضرت معاذ ءَ اللہ نبی بہ یمن ءَ دیم the. یمن علاقہ ءَ حضرت معاذ ءَ را گورنر و امیر مقرر کو دیم the. حضرت معاذ اسپا سوار انت۔ پادگ بہ رکیب ءَ انت۔ رکیب ءَ زانے نا، اسپا سوار بئے۔ کڑی گندے کہ تچ پادگ بہ رکیب ءَ انت۔ اللہ نبی حضرت معاذ ءَ رخصت کنگ ءَ انت۔ حضرت معاذ اسپا سوار انت، آئی پادگ بہ رکیب ءَ انت۔ اللہ نبی پاد بہ زمین سربرا انت و دست بہ ہما رکیب ءَ سکیں کہ حضرت معاذ پادگ انت، شی ہمودا دست سکیں و اللہ نبی رخصت کنگ ءَ انت۔ و حضرت معاذ ءَ رخصت ءِ تہا نصیحت کنگ ءَ۔ چہ خوش نصیبیں انسان اتاں۔ اللہ نبی رخصت کنگ ءَ۔ شو معاذ، مروچی من ترا بہ یمن دیم دیگ ءَ۔ شاید کہ ہما روچ ءَ تو واپس بیائے، دوارہ منا مہ گندے۔ کائے، آسمان ہمائیں، زمین ہمائیں، ڈگار ہمائیں، مگر شاید کہ یہ چہرہ کہ محمد رسول اللہ ہیں، ایشرا مہ گندے۔ من ترا نصیحت کنگا ہوں۔ تاتی قوما، تو یک انچیں قومے نزدیک روگا ئے، اہل کتاباں، یعنی یہوداں یا نصارا، آسمانی کتاب پریشان آتا۔ تو لہذا اہل کتابانی نزدیک رو۔ فرمائیں، فدع، آوانا دعوت دے، اے گپے، الی شہادت اللہ، الی شہادت ان لا الہ الا اللہ و ان محمدا رسول اللہ۔ کلمہ شہادت کہ اللہ ذاتا گونو، آئی عبادت تا، آئی اختیارات، اقتداران تا کسی را شریک دار مکنتیں۔ و یہ پیغام دو کہتیں جناب محمد تمام گوش صلی اللہ علیہ وسلم، فإنهم أطاعوك لذلك، او معاذ، اگا آوان تی یہ گپا را منتنا، فاعلمهم، آوانا تعلیم بدے، بسمجھائیں کہ ان اللہ قد فرض علیہم، اللہ فرض کرتا منی سر برا خمسۃ صلوات، نماز پنچین فرض ہیں، فی یوم و لیلہ، یک شپ و روچ تا پنچ ٹیم نماز فرض ہیں۔ فإنهم أطاعوك لذلك، اگا یہ گپا منتنتن، آوانا تعلیم دے، ان اللہ قد فرض علیہم صدقہ، اللہ پاک آوانی سر برا فرض کرتا صدقہ، تؤخذ من اغنیائہم، مالی خیرات انتن کہ زکات صورت انت، گرگ بیتن من اغنیائہم، شاوانی غنیاں گرگ بیتن، فترد علی فقرائہم، آوانی فقیران دیگ بیت۔ سرمایہ دار و صاحب ثروتاں گرگ بیتن۔ آوانی، یعنی آوانی جند فقیر مسکین انت، ہم جنس انسان انت، آوانا دیگ بیت۔ فإنهم أطاعوك، اگہ یہ گپے بھی منگا تیار بوتن، خیال ہے؟ اللہ وحدانیت، جناب محمد رسول اللہ رسالت تارا منتاں، پانچ ٹیم فرض نماز منتنت۔ او معاذ، آوانا یہ تعلیم بدے کہ شمئے مالیں سربرا زکات انت، اللہ مقرر کرتا، شہ سرمایہ داراں، صاحب ثروت والاں گرگ بیت، فقیر و مسکیناں دیگ بیت۔ او معاذ، من ترا اے بھی نصیحت کنگا، اگاں آوانی گپار منت، یعنی زکات گپار منت، فإياك وكرائم أموالهم، خیال کنے، آوانی گچینیں مالیں سربرا دست دور نہ دے۔ مروچی سرکاری سطح ءَ تک گورنر مقرر بوتگئے، سرکاری سطح ءَ تک امیر مقرر بوتگئے، تو روئے آوانی نزدیکا زکات ءِ واری ءَ کئے۔ اے مہ بیتن کہ سرکار ءِ لٹ ترا دستائیں نا، بلوچاں شی سرکار ءِ لٹ دستائیں، ترا سرکار ءِ لٹ دستائیں، تو آوانی گچینیں مال ءِ سرا دست دور دئے۔ خبردار، گچینیں مال ءِ سرا دست دور نہ دئے۔ اگہ تو گچینیں مال ءِ سرا دست دور دا، اے وختا تو بئے ظالم، آ بی مظلوم۔ پچے ترا سرکار لٹ دستائیں یا گون تو گپ جتا نہ کرنا۔ لہذا فرمائیں، واتق دعوة المظلوم۔ یہ وقت ءَ تا ظالم بئے، آ مظلوم بی، فإنه ليس بينها وبين الله حجاب۔ گڑا ہما مظلوم ءِ دعا ءِ و اللہ ءِ درمیانا دوری ءِ پردگے پشت نہ کپی۔ یہ مظلوم آ سر دا کشیتن، یہ بددعا کنتن، آ نیمگا عرش والا یہ دعا استقبالیہ۔ عزتی و جلالی لأنصرنک ولو بعد حین۔ بترس از آہ‌های مظلومان که هنگام دعا کردن، حجابت از در حق بار استقبال می‌آید۔ مظلوم فریاد دیم پہ آسمان روتیں، گواتانا راہا یلہ کنتن او جمران راہا یلہ کن۔ آسمان دروازگ خود بخود پچ بوان انتیں۔ پچے وا مروچی حادثہ پیش آتا، مروچی ہنگامی حالتیں، خود بخود دروازہ پچ بوان انتیں، چین مظلوم آ سرد برزا روگا انتیں، عرش والا آئی استقبالیہ درات۔ تنام عیناک والمظلوم منتبه، یدعو علیک وعین اللہ لم تنم۔ مروچی ظالم جوڑ بوتگ ء، مظلوم ء حقا جتگ ء، لاپا وتی ٹھیس کرتا، پر کرتا، وپتا، واب ء یا۔ آ دبرا مظلوم آگہ انت۔ شرطی کردار ء وجہ ء را واب نہ ایت۔ آ پریات کنگا انت۔ ترا سرکار ء لٹ گون انت، ترا طاقت ء لٹ گون انت، صحت ء لٹ گون انت، ترا قوم ء لٹ گون انت، ترا وتی دماغ ء برزی و غروری ء لٹ گون انت۔ آ بے وس انت، گون تو مقابلہ کرت نہ کن۔ تنام عیناک، تو تی ظلم ء کارا کرت ء وپت آرام ء۔ والمظلوم منتبه، مظلوم بیچارہ، آئرا مچ شپا واب نیتن و توار کئرا کنگائیں، ہما ذاتارا کنگائیں کہ عین اللہ لم تنم، ہما ذاتارا توار کنگائیں تن کہ آئرا واب بجائے خود ان آئرا گڈگ نگی۔ چراغے کہ بے وا زنی بر فراق، بسی دیده باشی که شهری بسوخت۔ یک بے وس و جنوزانے عاجز ء، آئی آ سرد والائیں چراغ ء را وتی روشن کو، آ نیمگا تہ مردین زاگے ات، تہ ٹوئینے ات، نام توار والا ات، تہ قوم والا ات، لہذا ترا سرکار لٹ دستا انت، ترا قوم طاقت ء غرور انت۔ اے بے وس و مظلوم ء سربرا تو ظلم کرتگ ء، ایشی وا آ سرد والائیں چراغ ء را روشن کرتا، ایشی چراغ ء ہما دوت برز روگا انت۔ فرمائیں، چراغی که بی وا زنی برفروخت، بسی دیده باشی که شهری بسوخت۔ یہ جنوزان و بے وس کہ یہ آ سرد چراغ روشن کرتا، یہ یک گسے را تباہ نہ کن، شہر شہر، علاقہ علاقہ، صوبہ صوبہ، ملک مچا تباہ کن۔ چہ خیال مروچی مظلومانی آ سرد اثر دراتگ نہ آتگ؟ ہاں؟ ظالم ظلم کنت ایں، تا تماشبین ئے، تا سیل کنے یار۔ خدا را وتی ذات ء قسم، پرتا واب ہم حرام ایں گڑا۔ تا لاپا پر کرتا وپتگ ئے، مظلوم پریاد کنگا ئے۔ اللہ انچین حالات کاریت ایں، ہمے تی جندے مال نہ، ہمے ذریعہ تی بے عزتی بی، ہمے ذریعہ تی خونان ریچگ بیت، ہمے ذریعہ تی ہلاکت بیت۔ یہ مظلومان آخر۔ کراچی ء 20، 30 سال ء سرے گپے۔ شش منزل بنگلے، رمضان ء ماہ اتیں، شپے 4 بج اتیں، یہ بنگلہ شش منزل، شہ مردماں پر ایں، واجہ یکدم بہ زمین ء تجال شت۔ آواز کات، نکالو، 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 نکالو۔ کجا نکالو ابھی؟ صبح اما شتن سیلے، یہ زمین ہمے ور شتا کہ نظر نہ کپت۔ ارے اے چون بو؟ ٹھیکیدار ء قصور ایں، فلانی قصور ایں، چے بوتا؟ اے جنوزانی زمین بوتا، یکیا ججار زر داتا، شی جنوزانا پلتا، زر والا بارا فیصلہ بوتا، سالیا و پد اللہ بنگلہ را زمین ء تبر۔ چہ خیال ایں اللہ کرتا کنگا؟ مروچی گندے تہ حالت آئش۔ آچ لگے تھا ملک ء تہا۔ مظلومان سرا کہ ظلم بی، ہر کہ وتی اندگا کنت۔ ہاں۔ یقین شمارا بار بار گوشتے ہوں، جامعہ حفصہ طالبہ، طالبات، قرآن قاریہ، قرآن حافظہ، قرآن عالمہ، چے قصور کرتتا؟ صرف شریعت ء ناما گپتا۔ واجہ آوانی سرا ما ڈولین بمباری بوت، یقین کنے دنیا ء تاریخ نہ بوتا۔ بی بی سی لندن ء خبراں یک مردکے ء گپے جم، ما اشکت، دوارگا گپارش کاٹ کو۔ آئی گو، پاکستان ء دو واری گوں ہندوستان ء جنگ بوتاں، ہمے بمب استعمال بوتگ، گوشتا خدائے قسم، ہمے وڑیں زہریلیں بمب اے دوئیں ملکانی جنگ ء تہا اما نہ دی کہ اے زاگانی سرا ما دیست۔ عبدالغفار نامیں لال مسجد ء شہ مولوی عبدالعزیز ء پد کہ آ جیل ء تہا ات، اے آئی خطیب ات۔ حافظ حسین احمد کہ ہمے شمئے باز واری ایم این اے بوتا، کوئٹہ آئی مدرسہ ء جلسہ ات، ایوب اسٹیڈیم ء علماء درستیں نندوک اتن، من اودات موجود اتوں۔ آئی وتی تقریر ء تہا گوں عبدالغفار شہ اسلام آباد آتت، گوشتے، انچیں زہریلیں گیس ایشاں سرا یلہ داتت، چھوٹی چھوٹی بچیان، یا ہمائی الفاظ اتن، چھوٹی چھوٹی بچیان سجدے میں گرے ہوئے راگ بنی ہوئی تھی۔ گونڈیں گونڈیں زاگ، قصور چی ات ایشانی؟ ہما زہریلیں گیس اتن کہ ایشان پرے ڈیر جوڑ کو۔ واجہ مظلومانی آسر داں ملک ء تہا تالان انت۔ چونیں چونیں حالات ہرکہ تعجب کنت۔ بہرحال، گپے جنگا اتن کہ عبادت ءِ سیمی قسم مالی انت، آ زکات انت۔ زکات فرض بوتا بہ مکہ، اشارہ اجمالاً، و بینت بالمدینہ، مدینہ منورہ تفصیلاً آئی بیان بوت۔ سمی ذلک لأنها فی اللغة النماء، زکات ءِ معنی لغت ءِ تہ چے انت؟ ردوم انت۔ زکات کشے تی مال ءِ تہ ردوم کت۔ انگور ءِ درخت ءَ برے ءَ تاک باز جنتیں، فصل زیادہ دنتیں۔ وما آتیتم من ربا لیربو فی اموال الناس، اگر سود ءِ صورت ءَ تہ مالاں وتی دئے تاکہ زیادتی بہ، فرمانی فلا یربو عند اللہ، اللہ ءِ نزدیک آوانی حد زیادتی نہ۔ وما آتیتم من زکاة تریدون وجہ اللہ، زکات دئے تہ ارادہ اللہ ءِ رضا انت، ارادہ قوم پرستی نہ انت، علاقہ پرستی نہ انت، میر پرستی نہ انت، قبر پرستی نہ انت، اللہ ءِ ذات مقصد انت۔ فاولئک هم المضعفون، ہمیشن کہ ایشانی مالانی تہا اللہ ءِ نیمگا زیادتی کئیت انت، خیر و برکت بیت انت۔ و ہمے زکات ءِ یک معنی طہارت انت، پاکی انت۔ پچے و کہ ما اے زکات مالارا شہ خبث و پلیتیا پاک کن۔ ہر مالے تہا کہ زکات مان انت، زکات در نہ کرتا، مال پلیت و لیگار انت۔ و نفسارا شہ بخیلیا، ہما نفسے کہ، ہما شخصے کہ زکات نہ دنت انت، آئی بدن ءِ تہا کنجوسکی و بخیلی انت۔ فرمائیں، اسم لما یخرج الانسان، شریعت ءِ تہا زکات ءِ معنی چے؟ ہما مال انت کہ انسان در کنت انت، اے اللہ ءِ حق سمجھگ بیت انت، للمستحقین، ہما انت کہ اللہ حقدار کنائینت، فقیرانی، مسکینانی، یہ حق للفقراء، یعنی اللہ اشرا مقرر کرتا حق پہ واسطہ فقیر و مسکینانی آرا، ہما بے وسانی آرا، اغنیا و غنیانی مالانی تہا حق قررہ مالک المال حقیقی، ہما حقیقی مالک مقرر کرتا۔ حقیقی مالک، مالک ہیں؟ ہیں؟ للہ میراث السماوات والارض، یہ تی چاریں پیسہ چے ونت ہیں؟ ہپت طبق آسمان، ہپت طبق زمین، پوریں کائنات ءِ وارث کئے؟ اللہ پاک انت۔ فرمائیں، وفی اموالہم حق معلوم للسائل والمحروم۔ الصلاة عبادت البدنیہ، نماز عبادت بدنیہ، اللہ ءِ حق جوڑ بیت سربرا، یہ زکات عبادت مالی انت۔ اللہ مقرر کرتا، یہ حقوق گشگ بیت بندانی کہ اللہ مقرر کرتا پہ وتی جندہ حکما، لہذا یہ غریب و مسکین حق انت۔ قرنت بالصلاۃ، ہمیں زکات گو نمازا قرآن مجید تہا اثنین و ثمانین موضعا، 82 جاگہ، ہنچو کہ نماز ءِ بحث کئیت ہیں، زکات ءِ بحث گون ٹچ ہیں۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ فَإِخْوَانُکُمْ فِی الدِّینِ۔ فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ فَخَلُّوا سَبِیلَہُمْ۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِکُم مِّنْ خَیرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ۔ وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّکَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ۔ خلاصہ ایش انت کہ 82 جاگہ ہمیں زکات گو نماز ٹچ گون انت۔ نماز عبادت بدنی بہترین و زکات عبادت مالی انت بہترین۔ نماز انسان را دم برائینیت۔ انسان وتی آرام کلیت نا، دم برائینیت نماز آئرا۔ او زکات نہ انت، آ زکات انسان را شہ کنجوسکی و بخیلی در کنت نا۔ نماز کنئے، تی بدن دم با اللہ رضا خاطرا۔ رمضان کئیت انشاءاللہ دم برگ ءَ یار۔ تراویح کنے نہ کنے؟ توڑے بلے ملا دیر کنتے۔ ہتی کن خرابی، مزنیں مفتی جوڑ بیتا یہ جان۔ کجام حدا جلدی جلدی ہلاس کن۔ جلدی ہلاس کنگا۔ قاری حنیف تئی قبر سرا کروڑا راہ مہ دوی۔ گوشتے، کیوں نہیں ایسی جگہ تلاش نہیں کرتے جہاں موت جلدی آ جاوے؟ ہاں؟ نماز ءَ را مذاقی جوڑ کرتا، مسخرہ ہے نا۔ شلوار لانچتا، گلیانی تا پتہ چہ اڑے کجا مردم شی بارگوارے ہری پدا کپتا خان کرو۔ یہ تھی اے نماز، عبادت، مسخرہ، مذاق۔ بالغوا فی تزکیۃ النفس عن صفات الذمیمۃ لتحصل لکم تحلیہ بعد تخلیہ۔ ہما گندیں رذیلیں اخلاق کہ است انت، آوان در کنگی انت۔ آوان کئے در کن؟ آوان زکات در کن۔ بخلیں، کنجوسکی ایں، دل تنگی ایں، ایشان زکات در کن۔ سخاوت ءِ مادہ بی، دل کشادگی بی، سخاوت بی، دوستی محبت بی۔ ہر مردمے کہ زکات دنت نہ، زکات زوروکانی محبت بی، پر دعا کنا۔ ہر کسے نہ دنت یا محبت نہ بی اولی۔ اور نماز چون انت، ہما جوانیں جوانیں نا عادتانا چکی تو کاری تا۔ ہما کنجوسکی و بخیلی، ترشت دیمی، یہ رذیلیں نا زکات کشیت۔ اور نماز جوانیں جوانیں نا کاری بدن تمانکا۔ تو لہذا ہما تئی مالے کہ حقیقت نہ ردی یا تقدیر نہ ردی، سور و چاندی، سرپد بیت، سور و چاندی، یہ اگر تجارت ءِ تہا بہ بی، یا ہنچو ایر بہ بی، یا استعمال ءِ تہا بہ بی، گڑی ءِ شکلا، قلم ءِ شکلا، چلہ ءِ شکلا، زیوراتانی شکلا، مردین استعمال کنا یا زالبول استعمال کنا، کجام صورت ءَ استعمال ءَ کہ بی یا تجارت ءِ شکلا انت، سور و چاندی ءَ را زکات برے۔ تجارت ءِ شکلا انت زکات برن، استعمال ءِ شکلا انت زکات برن، انچو ایر انت زکات برن۔ باقی آدگہ جنس اگر تجارت ءِ گنت، خوراکی انت، پوشوکی انت، زیب و زینت ءِ گاں، آرام ءِ گاں، کجام صورت ءِ گاں، اگر تجارت ءِ گاں، حتیٰ کہ تجارت ءِ گاں، اگر لوڑے بجری انت، آ ہم زکات ءِ تہا کایاں۔ اگر لوڑے ریک انت، آ ہم کایاں۔ اگر انچیں جاگہاں باغ و باغیچانی خاطرا ہمے پر ناں اے بہائے بیاں، اگر اے وڑے نہ تجارت ءِ گاں، اے ہم حساب ءِ تہا کایاں۔ شہ سور و چاندی علاوہ کجام چیزے کہ تجارت ءِ گئیں، آئی تہا زکات کئیت۔ باقی تجارت ءِ نہ انت، گڑا آئی تہا زکات نہ انت۔ 52.5 تولہ چاندی جند یا آئی قیمت گوں ہر کسے ءَ بہ بیت، آئرا زکات ءِ زورگ ناجائز انت، آئرا زکات دگر ءَ را دئیگی انت۔ 52.5 تولہ چاندی ءِ قیمت ءَ مروچی سوچ کنت، ہما کہ سوناگر انت، سور و چاندی ءِ کارا کناں، آوان خبر انت۔ 52.5 تولہ چاندی ءِ 30,000 انت، 40,000 انت، کم و گیش ہرچی کہ است انت، ہمے اندازہ گوں کسے ہست، آئرا زکات ءِ زورگ ناجائز، دگر ءَ را زکات بدے۔ 7.5 تولہ سور ءِ جند یا آئی قیمت تاں کسے گون است، کجام صورت ءِ تہا انت، استعمال آیاں، زیوراتاں، ہنچو ایر انت، آوانی سربرا زکات انت۔ سور انت یا سورانی قیمت انت۔ و مروچی باندا چاندی ءِ یا سور ءِ پروشگ، اے تو مشکلات پیش بی، تو بہرحال قیمت ءَ بجن۔ آئی قیمت 52.5 تولہ چاندی ءِ بی یا 7.5 تولہ سور ءِ بی، آئی سر زکات۔ گڑا زکات چون انت؟ ہر 40 روپیہ 1 روپیہ کش۔ پیش ءِ زمانگ ءَ ملان مشہور کرتت 40 روپیہ 1 روپیہ زکات انت۔ شوتی بے علمی ءَ یہ گپا را جتتاں یا شلاپ لنگڑی ءَ جتتاں بیچارہ۔ نہ زانتتن، چہ دو ضرور یکے بوتت۔ مسئلہ سرپد بیت۔ یعنی نصاب پورا بوگا و پد 40 روپیہ یکے۔ اگہ 40 روپیہ جند، ادا تو یکے نہ انت۔ یعنی 52.5 تولہ چاندی ءِ قیمت چکس ءِ؟ 30,000 ءِ، 40,000 ءِ۔ نوں گڑا ہر 40 ءِ سرا یکے دے۔ اگہ انچیں مردم است آئی گسا نقدی ایں زر کم، آ نیمگا چاندی است، ایشاں یکجا کنن، نصاب پورا بی، زکات انت۔ انچیں مردم است، مردین زاگ یا زالبول، چلہ ءِ شکلا، پلک ءِ شکلا، در ءِ شکلا، زیوراتانی آئی سور انت، باقی دگہ نقدی است۔ سور 7.5 تولہ نہ بیت، مگہ آ نیمگا نقدی است انت۔ تو لہذا یہ سورانی قیمت تانا گما نقدی آں یکجا کنے، 52.5 تولہ چاندی قیمت جوڑ بی، لہذا آوانی سر زکات۔ سال پورا بی، زکات فرض۔ یہ سور و چاندی، یہ اموال باطنی انت و اموال ظاہری انت۔ اگہ مالدارے بز انت، 40 بزئے تہا یکے زکات انت، تا 120 ہزار۔ 30 گوکئے تہا یکے زکات انت، پنچ اشتریں یک بزے، 10 دو بز انت، 15 سئے بز انت۔ اگہ 25 اشتر بوتن گڑا جڑے۔ چکا آسانی انت۔ مروچی باندا مسلمان زکات عبادت نہ سمجھنت، مروچی مسلمان عبادت را ٹیکس سمجھنت، بعضے و زکات جندا ہچ نہ داں، ایشرا یک ٹیکس سمجھنتیں، چوکہ غیر مسلمہ گرگ بی عبادت نہ سمجھنتیں۔ و بعضے اگر ایشرا کشیتیں، جانا چھڑائینی، جیب خالی کرنا مقصد نہیں ہے، عبادت سمجھ کر دینا ہے۔ جیبا کشے چگل دے برو گم بی، ہر کسا را رسی جائز ناجائز دہت۔ بابا یہ عبادت خدائے بندہ، ہما جاگہ آپ دے گے کہ یہ بی قبول بی، ہما جاگہ آپ دے گے۔ تو اللہ تعالی مارا شمارا گشتگینانی سربرا عمل کنگے توفیق عطا بکن۔ زکات مسئلہ مسائل مچا بیان و نبوتاں ہستاں، باقی ٹیم ختم بو۔ اور رمضان شریف آئے گا ہیں اور زندگی بھی انشاءاللہ رمضان بارہ گفتگو کنگی ہیں۔ بارے نہ تنا اور روشاں کئے زندگ و کئے مرتا۔ بہرحال اگا شمے زکاتا یا شہ رمضان یا وتی مسئلہ مسائل آنا ہر یکے را سوچ کرت کنتیں۔ ماس گوارانی خدمت ہمیشیں۔ مسئلہ نہ زاناں باید انت زاگے را گشاں کاغذے لکھگے ذریعہ قاصدے ء وتی مسئلہ آنا حل کننتیں۔ مردین زاگاں سر و سوج کنے بابا۔ اے عبادت اے مذاقے نہ، مسخرے نہ۔ مروچی باندا پلانی را نہ دا گڑا ناراض بی۔ ابے پلانی جائز نہ بے۔ یہ وتی عبادت ہے نا۔ تا خدا را راضی کنے، مردمان راضی کنے۔ تو لہذا ہما جاگہ کہ ہما زکات دئیگ ء جاگہ انت، مصرف انت، حق انت کہ ہمودا ادا بی، ہمودا نہ بدے۔ ادا رو ریا ء یا قوم پرستی ء یا دگہ اغراضانی ادا گپ نہ انت۔ اللہ تعالی مارا و شمارا و درستینانا عمل کنگ ء توفیق عطا بکن۔ و زکات اگا برے بی نہ دئیگے، ایشی سر بر مزنیں جرمے۔